السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أعزائي التلاميذ. إن شاء الله غنديرو صفحة 183. إذا فلنبدأ على بركة الله. Après l'écoute, قبل الاستماع. J'exploite. Observe le dessin et mets-toi à la place du jeune homme qui raconte à ses amis comment il a possédé cette voiture et toi du conseil de la boîte aux lettres. يعني لاحظ الصورة أو لاحظ الرسم و يعني عمل نفسك في مكان ديال هاد الشاب اللي كيحكي لينا أو لا كيحكي للأصدقاء ديالو كيفاش شرا هاد السيارة. إذا على بركة الله نبدأ. Très tôt le matin, في الصباح الباكر. Je suis allé au magasin de voitures. ذهبت لمتجر السيارة. Je prévoyais d'acheter une voiture et j'ai fait le tour des magasins. كنت أعتقد بأنني سوف أشتري سيارة أو كنت أفكر بأني سوف أشتري سيارة وعملت tour يعني دورة في المتجر. Pour le trouver au centre من أجل أن نجدها في centre يعني في المركز. Ensuite j'ai aimé sa forme وبعدها أحببت شكلها et sa composition و تركيبتها et sa couleur ولونها. rouge كان لونها أحمر كما تلاحظون. rouge clair فاتح qui donne à la personne une récupération et une vitalité الذي يعطي للإنسان انتعاشا وحيوية. J'étais attirée si bruit et si son أثارتني بأصواتها. Ce qui m'a fait l'acheter son hésiter يعني الذي جعلني أشتريها بدون تردد sans hésiter. شوفوا الأسئلة الأخرى. Observe le dessin et mets-toi à la place de la fille qui décrit sa console de jeu et toi des conseils de la boîte à hôtel. يعني لاحظ الديسان يعني الرسم وضع نفسك مكان لافي يعني الفتاة التي تحكي عن التي توصف أو تصف كونسول دو جو. كونسول دو جو هي وحدة تحكم للألعاب ديالها بطبيعة الحال كتوصفها يعني دير نفسك بلاصة هاد الفتاة اللي كتوصف وحدة التحكم ديالها كتوصفها للأصدقاء ديالها. إذا نشوفوا الجواب. est un appareil électronique qu'on peut jouer des jeux vidéo nommé Xbox. هي آلة كهربائية آلة إلكترونية qu'on peut jouer هي من أجل لعب des jeux vidéo ألعاب الفيديو nommé Xbox اسمها Xbox développée par Microsoft. هي تطورت بفضل ميكروسوفت. Elle succède dans la ligne du console وهي من فئة وحدة الألعاب de jeux vidéo de 7e génération وحدة الألعاب للفيديو من جيلها السابع. إذا نشوفوا الأسئلة الأخرى. Je remplis. Observe les images et décrire les différences lieux et toi du console de la boîte hôtel. يعني لاحظ الصورة واكتب ويعني صف الأماكن وأماكن الاختلاف لهذه الصور وهذه الصورة. إذن هنا الصورة الأولى عندنا غابة الرباط غابة وماروك. الصورة الثانية باريس وفرنسا يعني غنوصفو غابة وغنوصفو باريس. إذا على بركة الله نبداو بباريس أولا بغابة يعني الرباط. غابة
est la capitale politique et administrative. يعني الرباط هي عاصمة سياسية وإدارية. الرباط هي عاصمة سياسية وإدارية. الرباط هي عاصمة إدارية وسياسية du Maroc للمغرب. Et la deuxième plus grande agglomération هي ثاني أكبر مدينة في البلاد. هي ثاني أكبر مدينة، يعني المدينة الثانية الكبيرة في المغرب هي الرباط. Elle situe sur le littoral. يعني elle situe هي تقع. elle situe sur le littoral. تقع على ساحل أطلنطيك، ساحل الأطلسي، على الساحل الأطلسي du pays للبلاد. ville impériale هي مدينة إمبراطورية. ville impériale. Rabat est riche en monuments de sites patrimoniaux. Rabat est riche. الرباط غنية en monuments et sites patrimoniaux. غنية بالمعالم الأثرية والمواقع التراثية. Rabat est riche en monuments et sites patrimoniaux d'une grande valeur. يعني مواقع الأثرية ذات القيمة الكبيرة. Rabat a été inscrite. الرباط أدرجت أو شيدت في عام. Rabat a été inscrite en 2013 في عام 2013. patrimoine mondial de l'UNESCO. patrimoine mondial de l'UNESCO من قبل اليونسكو للتراث العالمي. On était inscrit en 2013. patrimoine mondial de l'UNESCO، يعني من قبل التراث العالمي لليونسكو. نشوفوا باريس. احنا دابا وصفنا مدينة الرباط، إذا نشوفوا مدينة باريس. Paris est la capitale de la France, située au. Paris est la capitale de la France. Située au cœur d'un vaste bassin. يعني باريس هي عاصمة فرنسا. وهي تقع. Paris est la capitale de la France, située au cœur d'un vaste bassin de Soul. وهي تقع في قلب واسع أو حوض واسع حوض رسوبي واسع من التربة المخصبة. de solde sédimentaire. تربة المخصبة. إذا كلمة tempéré لديها يعني مناخ معتدل. كلمة tempéré. appelé population parisienne، يعني يسمى سكانها بالباريزيين. mais aussi la capitale de région d'Île-de-France، وهي أيضا
من المناطق مثل Belle de la France, Belle Franchu-Enec, commu au centre du Grand Paris, fondu en 2016 et divisé en régions comme les villes de Lyon, Marseille. يعني هي منطقة إيل دو فرانس فريدة من نوعها، وهي المدينة الفرنسية الشائعة وسط مدينة باريس الكبرى، والتي تأسست في سنة 2016 وتنقسم إلى مناطق عديدة أو مدن عديدة مثل ليون ومارسيليا. et un nombre de 20 وعدد من 20. Paris sont les plus peuplés de France. يعني باريس هي أكثر مدينة مكتظة في فرنسا، فيها اكتظاظ كثير، اللي هي باريس. أكثر اكتظاظ بالسكان في فرنسا هي باريس. La première des agglomérations européennes de l'Union européenne. يعني هي الأولى بين المناطق الحضرية للاتحاد الأوروبي. La première des agglomérations européennes de l'Union européenne. يعني هي المناطق الحضرية الأولى للاتحاد الأوروبي. Européenne de l'Union européenne à Londres يعني إلى لندن. Et 29 en termes de population mondiale et compte 21 millions d'habitants. يعني هي الأولى بين المناطق الحضرية في الاتحاد الأوروبي إلى لندن، و29 من حيث عدد السكان في العالم، فيها 29. باريس لديها 2.21 مليون نسمة. بهذا نكون انتهينا من هذه الصفحة هذه 183. أرجو أن يعجبكم الشرح ويكون مفهوم، وشكرا. إلى اللقاء في فيديو قادم إن شاء الله.